مسله دا علم دا روډه دا دې دې نه باندې دا روډه کرے دا سا یلم ضرور لیویز والا سلوکو پای وای نه نه ای راي راز رتبو ګډا ایلی نه نت سلب ونړ دا سو بنا دا بسات لیر 10 ویل راتي دا وی یل کر اور بسات تور بسات اچو وزن سم خالی سواری کو سواری تاند وزن دا سا یلو گاڑی گیننگ ٹیو دا سا کھلے بند کرے نو روډه بند کرے نو دا سا روډه بند کرے نو دا وجان دا چناز بیمار نیڑی کل تورو کو نه ایډل ما خود دا گاڑی تیٹی دا ناجائز کرے ٹھوکرے لٹھا تے فینو دا ڈرائیور آتے ہرا بدماشی کرے دا لیویز والا کی تو تا دا کرے بدماشی نا انجام ہنا دے دا صحیح روڈے کرے نو بند تاں کس کا دفتا حکا مالا بتانے بڑھ دانا دا روڈے مالا پر تاں کس کا ننے کلیر کتن ہوتی تاں روڈے دا مالا پنا نمام مطالبہ دا دے کہ دا ٹرک مرکا کننگ ٹو کوچا کی تو رہے ہو کوچا تے دا سا تورینو دا سا اے دے کھلے کوچا دا سا بے گا بس دا سویل را دے وہ تیل لانو وہ بس پیسہ خواہش نہیں رہا رازر دنیا نا ٹرک کر دیا ہرا تیل لانو پیسہ لکنو وہ تیل لانو دا اوہ تینو ثبوت کنن کی